شیخ صاحب، دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ رمضان ماہ چو کہ عمرہ مردم رواں، بلے رمضان ماہ گوشی عمرہ کم فضیلت زیادہ، تو اے بارہ حدیث اور قرآن چی گوشی واجہ؟ جی، شے شک نے کہ یقیناً عمرہ یک بلاہیں فضیلتے و چونائی ءَ۔ جی۔ پرچہ کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، العمرة إلى العمرة كفارة لما بينهن۔ مردم کہ عمرہ کن، ہر یک عمرہ ءُ دومی عمرہ درمیانہ ہرچی کہ گناہ صغیرہ ایں، اللہ رب العالمین آئی گناہانا معاف کن۔ انشاءاللہ۔ اور دگہ حدیثے ہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ عمرہ بکنے، عمرہ مردم ہما غریبی ہم گار کن اور مردم گناہانا ہم معاف کن۔ اور پدا خاصتاً رمضان ماہ عمرہ یک الگیں فضیلتے۔ جی ہاں۔ حدیث تہا کہ یک شخصے جنیں آدمے حجا پش کپتگا، گون نہ کپتگا، مصروفیاتانی وجہا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فإذا جاء رمضان فاعتمري، وہدے کہ رمضان کے، گڑا رمضان ماہ عمرہ بکن، فإن عمرة فيه تعدل حجة، دگہ روایت تہا کہ حجة معي، کہ رمضان ماہ عمرہ کنگے فضیلت یک حجیگے، آ پدا منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا۔ تو یقیناً اے بلاہیں فضیلتے کہ یک مردمے عمرہ کن، آئی ءَ حج ءِ ہم ثواب رسی، اے اللہ ءِ مہربانی اے۔ جی۔ پدا رمضان ءِ ماہ، پدا آ حج، عمرہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہم ہمراہی ءَ۔ اور اے چیزا ہم بزاں کہ حج ءِ ہما اجر و ثواب آئی ءَ رساں، اشی معنی اے نہیں کہ یک مردمے ءِ سرا حج فرض ایں، آئی رمضان ءَ عمرہ کو، آئی آ فرض ادا بنا۔ جی۔ بلکہ آئی ءَ اجر و ثواب حج ءِ رسنگ گوں، بلے آئی سرا حج انگت ءَ فرض ایں کہ آ وتی حج ءَ بکن۔ جی۔ یعنی آئی فضیلت بلاہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہی ءَ بزاں آئی حج کتا، عمرہ کتا۔ واجہ عمرہ ءِ جند فرض ءِ توکا یا کہ نہ؟ جی، اشی تہا علماء اختلاف ہا۔ لہتے گوشی کہ فرض نہ ایں، لہتے گوشی فرض ایں، پرچا اللہ رب العالمین بیان فرمانی، إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر۔ اللہ ءَ حج عمرہ دوئینانی نام یک جاگہ آورتگاں۔ جی۔ اشی بارہ مندرا یک ریکارڈے بوتگ، ہما کہ حج عمرہ درمیان فرق چی ایں؟ جی۔ آئی تہا اے بابت کمو گپ بوتگ۔ جی۔ بلے صحیح تے ہمشیں کہ حج عمرہ ہر کسا گنجائش ہے، دوئیں آئی سرا فرض ہے۔